بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك زل عالم سلاسي وقتاوي بزخونة مخنيات بمقباري ني قرتان لبو زعصو مخانو زرئي وسانيتات وسينو سلازلو بزي مسارتنات نعوقو حصر بزبالة من قدي أبزا منبر السلام أبزا قدست هاجر أب أقسم كوينة زم حلفو ملقت زي ملقتو ني سينودوس إثيوبيا كدمي جنوسايد أب تجراي مفصامو نتاب كلت الشحن عسرتن عمت مرة فلا أنا أبدي سببا أبزنا وركله مولو أبتخالي أب إثيوبيا زلو زنبر الشعتري وزنوركم أب دبو وكبابي لعلم مليون زفنا قالوا زنبره أب جمادو أب سوماليادو أب استفلالي زن كلي أو زنورون تجارو بتجري تجارب مخانكم وحف خلوا نزنا جرزيت أو كبلي جبوق إلنا خن كاراخر كلنا سينودس إثيوبيا إزنو أيهابول النيل سينودس إثيوبيا عبيي قال سبب حزب تجاري فتشمي السطر يكونن منجست إثيوبيا كوا زي وسنو حق منجستو زي فرسة ولا كوا أنت أتوه ناب تجاري ناي تجاري أكال مريض ناب زخونة بتجاري زنا فرسة تتحمرا أفناقيل بمدرباي سلمتي يكون ولك عايز أجدي يكون حمورا يكون زنبرة نايتا بتجاري زمرح زنبرة حاجة رسبك منم عينة محرات بزيبولو بقطتا يا إثيوبيا سينودس تاب تجاري منزعو نايب على لك أباس بقولنرك من راح جير وين أهيبو رسبك زقوا قوم حساب نفولت زنبرنا بتناي منجستاوي مواقر بزخدو يخيدني أب تجاري جن إتنا كوينات مدقاف خمز الله خوين إتز أرسلام كوين مقصال خمز الله خوين أمونا يتجري بوتاتنا أب علم ذلنا قدف ندابلنا يو حزق عدما عزيو بزس دمم أب كندن سلام أب كندن فقري أب كندن نسها ممسوق تمالي كرت مالي أبز جورا وعلى دمان دجنا المد عبي خدت حزون إتيز تمالي زجورا زيت أتلو نسلام منم عينت دلو كم زي كونه زرق سلزقونه حزبي ازيو بزقبع خطرد او يقبعكم نسلام تنق تخون اللخا نسها تنق تخون اللخا كن ازيو حسكا ناي سلام كوميتي وغيره او نأقلا ناي سلام خونو كمي غيركا كاب حنتيت مايدو خمت حاريا زبولوسي تاب حنتيت مايدو طعومن مرير اندي وصيو صباحنكو او نأقلس تباله او زبوتا زي مصيو هاجرس كت مرح خوني زبل امنت كندزي اتاكل امنت يبلي حزبنا قدنا باباسات يكونوا لقاونت تግራይ ጥራይ ዝገዶም ጉዳይ ይኮነን እዚሁ ከም ህዝብን ከም ትግራይን ከም መሪሕነት ትግራይን ከም ናይ ህዝብ ኣብ ትግራይ ዝኒኹም ናይ ፖለቲካ አካላት ግዚያው መንግስት ኾንካ ተፈላለኹም አካላት ኣብዚሁ ዓቺምኩም ክሰርሕሉ እዚ ናይ ሃይማኖት ይትብልዎ ነገር ይኮነን ተቆሪሱ 46 ይኹን 7 ሃገር ስብከት ከድከሎ እዚሁ ዘይነበረ ስርዓት ክተክል ከሎ ናይ ኢትዮጵያ ሲኖዶስ ሃይማኖት ይኮን ዘስፋሕ ዘሎ بين أباقي أي حال كوي أينا أباقي هم تحلو ذلو هنا باقي كوي تودي أنا كوي العلم الشحات العلم اللي أنا كوي تودين كسابي كوي تهز بتقرأي كوي تودين ساعتكم قلنا تسابي بمزنيون نحن أنت زي ما رحنا يا سينودس إثيوبيا نما تغلبي تكنت إثيوبيا عالم كم استود زمسلوم لوم نحن أينا فترتان نحن أينا جبرتان نحن ترايف سلطان زلو بعد بسوا أونا ساويرس بممراز وانا سراسكاي واي ولو حزب تግራይ كموت كساقه خيفچف كله ግን حاده زخونه ميديا حاده زخونه اكتيفيست حاده زخونه ትግርኛ ይዛረብ ሐርኛ ይዛረብ ምን حزب تግራይ ግን ዝጨው ይራናል ነገር ግን አቡነ ሳዊሮስ ዝተባህሉ አቦ ስራስካይ ምንታይ ኮን ይሉ ግን መሪየት ቁጥ ቢልዋን እዚ ክርስትና ይኮነን እዚሁ ፍጹም በክርስቶስ ሚዛን ከን ብናይ ክርስቶስ አይን በመጽሐፍ ቅዱስ ሚዛን ከን ምዝሩ አሁን ሳዊረስማ
ኣብ ትግራይ ኣብ አዲስ አበባ ዝነበሩ ተጋሩ ሁሉም ክእሰሩ ከለው ጄኖሳይድ ክፍጸም ከለው ንሶም ኣብ ዝነበሩሉ ሃገረ ስብከቶም ኮነ ንሶም ብላዕሊ ኣብ ዝመርሕዎ ምስካያዙና መድሃኒ ዓለም ዝነበሩ ኣቦታትና ዋላ ሓደ ትግራዋይ ሕሊፎም ንሞት ከምዚ ሃው ሰምዒና ይብና መስዋዕት ኮይነ ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ክርስቶስ ተንሥአ እሙታን ክርስቶስ በሐቂ ከሙታን ተስይዩ ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ኣብ ውሽጥን ኣብ ደገን ትነብሩ በመልእኹም ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላም እትርህሩህ አምላኽና እግዚአብሔር እውን ምሳኻትኩም ይኹን ክቡራንን ክቡራትን ከም ትፈልጥዎ ንኣዋርሕ ዝኣክል ማለት ይከኣል በዝልሙድ ፕሮግራምና ከምዚሁ ከይቀረብና አይና ቀኒና እዚ ድማ ብዝተፈላለየ ምኽንያት ጽዕጽዕ ስራሕ ስለዝነበረና እሞ ኣብ ዘለኹም ዓለም አንቱም ኩሉ ጊዜ አትን ኩሉ ጊዜ ነዚ ሚድያ እዚዩ ትስዕባ ኣደታት ኣቦታት ኣሕዋት ኩልኹም ዝመልእኽቲ እዚዩ ብሰላም ከም ዝረኽበኩም በዓል ሙሉእ እምነት እየ ኣነ ይኹን ምሳይ ዝኔው ኩልና ከዓ እግዚአብሔር ይመስገን ሰላም ከም ዘለና ሰላም ከም ዝቐንና እንትገልጸልኩም ንእግዚአብሔር አምላኽ በመምስጋን ክቡራንን ክቡራትን ናይ ልማዓንቲ ፕሮግራምና ቀዳማይ በትግርኛ መልእኽቲ ይኸውን ካልኣይ ከዓ ድማ በአምሓርኛ ቋንቋ ከመሓልፍ እዩ ምክንያቱ እዚ በትግርኛን በአምሓርኛን ዘመሓልፎ ጉዳይ መልእኽቲ ድማ ወቅታዊ ኣብ ዝኾነ ምኽንያት ብምግባር እዩ ስለዚህ ኩልኩም እዚ መልእኽቲ እዚዩ ንኻልኦት ከተባጽሑ ንዘይበጽሖም ከተባጽሑ ነቲ ሚድያ እውን ፍኖተ ብርሃን ሚድያ ኔትወርክ ወይ ደግሞ ዌይ ኦፍ ላይት ሚድያ ኔትወርክ ንዝብል እውን ኩልኩም ከም ትልሙድ ናብ ኩሉ ክባጻሕ ሸር ንኽትገብርዎ ሳብስክራይብ ንኽትገብርዎ ላይክ ንኽትገብርዎ ኣቐዲመ መንፈሳዊ ኣቦኹም ጻውዒት የቕርበልኩም ከም ትፈልጥዎ እዚ ሕጂ ዝቐንናሉ بعمت قدس سينودوس عمت كلت تجزيه تابتنت ببوتاتنا استوسنا وساني قدس سينودوس أبيم عالم زلو بعمت كلت تجزيه بفت منفساوي بستدرجو مخنيات بعمت كلت تجزيه كايديو زي حجز قننا على دما ركبة كهنات يبهال سلزي أبيم عالم زلا بيت خريستيان أرثوذكساويت بيت خريستيان بزوجو عايزيو ويدمو سينودوس تكايدولو سومونيو حنا ون እግዚአብሔር ይመስገን ድሕሪ ብዙሕ ዓመታት ወይም ደሞ ልዕሊ 1000 ዓመታት ዓመት ናብ ጥንት መንበሩ ዝተመለሰ ጥራይ ኮነት ተጋውሐ ዘመናት እዚዩ ተደፊኑ ዝነበረ መንበርና ተጋዊሑስ ብፁዓን ሊቃነ ጳጳሳት ውን ካፍታ ርእሰ አድባራት ወገዳማት ቀዳመይቲ ቤተ ክርስቲያን ኣብኣ ዝተወለዱ በአኑረተ እድ አቦታትናን በመንፈስ ቅዱስ ፈቃድን ተወለዱ ወይ ድማ ናይ ኤጲስቆጶስነት ማዕረግ ተቀበሉ አቦታትናን ቅድሚ ዝነበሩ አቦታትናን በመዃን ሕናውን ሲኖዶስ ክነካይድ ቀኒና ኣለና ስለዚህ ኣነ ብዛዕባ ዝናይ ዝቀነናሉ ናይ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ክርስቲያን ትግራይ ክዛረብ ከይኮነስ በሰሙን እዚዩ ሲኖዶሳዊ ጉባኤታት ይካየድ እዩ ስለዚህ ለምውን ብፍላይ ካብ 2013 እንድሓር ወይ ደሞ ሽዑ ጀሚሩ ኣብ ርእሲ ኣብ ትግራይ ተፈጸመ ወይ ደሞ ኣብ ትግራይ ዝተካየደ ናይ ዘርኢ ምጽናት ወይ ደሞ ናይ ጄኖሳይድ ኩናት ምንም እንኳ መንግስታዊ እንትኾነ በመንግስት ዝተዓቀደ እንትኾነ ነቲ መንግስታዊ ዓላማ ነቲ መንግስታዊ ኩናት بمدقاف مسؤول أو مبباب بسألوت دو بمورال دو بماتريال دو بجنزب دو أفتي سراويت مستي سرا مكلا خلا حجر سراويت
حبيرنا تأو كنبلينا الكا سوليداريتي كامبر أي جميرو كل مدايز فسمة سينودوس إثيوبيا لمون دحري وعل بريتوريا كن تخونون كساب ذات مالي أبز جوارو وعلاون حزون تخونه إتي قدمي لز جمرو عبلالي إتي مربتو زخونه بفلاي عبلالي إتانا مجمريا عديو زخونت بيت خريستيان زمك حلا بيت خريستيان تجراي حزون تخونه زم حلفو عبلالي حزب تجراي زم حلفو جوجوي ترايكي كونس فسيمو نسلام منم عينت تقدس النزيول حزون ننسهان نيقرتان لبوز عصوه مخانو زرئي وسانيتات وسينو سلازلو بزي مسارتنات نعوقو حصر بزبل من قدي زمال اختزين عاتهم من محلافي تافتم دقيقة نبيات حاد نبي እግዚአብሔር ሆሴዕ ويدما እግዚአብሔር بهوسي حاديرو نشعو نزنورو وغنات زم حلفو تنبيت الله كم تفلطو تنبيت نبيات زحالفه تنبيت ونلو تفصم معناته ايه እንደገና ደግሞ ማሐራይ ኮይን ድማ በብዘመኑ እንነብር ሰባት ድማ ሕያው ኮይኑ እና ማሐረን እና ገሰጸን ወድ ሰበብ ምድር ሐሳብ ዘሎ ድማ ዘይቋረዝ ምኽሪ ዘይቋረዝ ትንቢት ከአለ ስለዚህ አብዚ ምኽርዚው ሽዑን ዝነበሩ ዘሃቦም ምኽሪ እግዚአብሔር ዝተዛረቦ በኦ ገይሩ ሕዝውን ዘለና ዝዛረበና ናይ እግዚአብሔር ቃል ንሱ መሰረት ገይረ እየ ተخዛረቦ ዝደልሞ ትንቢተ ሆሴዕ ምዕራፍ 14 ታብ ቁጽር 1 ከምዚ ዝብል ተጻሒፉ ትረኽቡ ተመየጥ እስራኤል ሀበ እግዚአብሔር አምላክከ ተመየጥ እስራኤል ሀበ እግዚአብሔር አምላክከ አታ እስራኤል ናብ እግዚአብሔር አምላክካ ተመለስ ለምንት ተተክሉ ኃጢአተ ወትቀስሙ ፍሬሞት ንምንታይኹም ንምዃኑ ንምንታይኹም ኃጢአት ተኺልኩም ፍሬሞት ትእክቡ ዘለኹም ተአርዩ ዘለኹም ንምንታይ አያእኽለኩም እንዶ ክሳዕ መዓዘ ኢኹም ናይ ሞት ፍሬ እናአረኹም ትነብሩ ኃጢአት ተኺልኩም ናይ ሞት ፍሬ እናፍረኹም ንምንታይ ትነብሩ ኣለኹም ወይንም እንታይ ትነብር ኣለኻ እስራኤል ስለዚህ ተመየጥ ሀበ እግዚአብሔር አምላክከ ያእኽለካ ናይ ኃጢአት ተኽሊ ተኺልካ ትፈልጢኹም ተኽሊ ይትከል ኮስኩስካ አዕቢኻ ፍሬ ትረኽበሉ ማለት እዩ ልክ ምሳሌ እዩ ስለዚህ ስኻትኩም ከዓ بتنقلكم بمكفአትኩም ታብ እግዚአብሔር በመውጻእኩም ክፍአት ተንኮል ቅጥፈት ምልኾባይት ሒስኩም ክሳዕ መዓዘኢኩም ሞት ካብ እግዚአብሔር ዝፈልየኩም ሞት ፍረ እናፍረኩም ትነብሩ ስለዚህ እስራኤል ናብ አምላኽካ ናብ እግዚአብሔር ተመለሲ እዚን እስራኤል ተዘረበን ትኾንተሎ ሎሚ አነ አባ ሰላማ أبزا منبر سلام أبزا قدست هاجر أب أقسم كوينة زم حلفو ملقت زي ملقتو ني سينودوس إثيوبيا تمايت سينودوس ذا إثيوبيا هذا እግዚአብሔር أملاكك لمنت تتهكل حتياته وتقسم فريم زبل كنبول فتقو خمزول لغوي نإسرائيل سلذي يكون الزارب زلغو تن إسرائيل استزربه لومي نابزي يمسي خزارب كله أتا ناي إثيوبيا سينودوس أتم أب بسينودوس تسيمكم أب إثيوبيا زنيكم ليك أنا باباسات كسع معزئكم كم ذا عين الزبالة فريموت متى تفري لهم ስለዚህ ናብ አምላኽኩም ብንስሐ ተመለሱ ህዝብኩም ንኽትጓሲዩ ተጸዋዕኹም ወመጸዋዕታ ፈሊጥኩም አለሊኩም ናብ እግዚአብሔር አምላኽኩም ተመለሱ ዝብል መልእኽቲ ንዓቶምኩም መሐልፈሎም ስለዘለኹ ትፈልጢኹም ህዝብ እግዚአብሔር
ኣብ ትግራይ ዘለኹም ይኹን ኣብ ኢትዮጵያ ዘለኹም ይኹን ኣብ ሙሉእ ዓለም ዘለኹም እዚ ቋንቋ ትግርኛ ትሰምዑ ዘለኹም ትፈልጡ ኢኹም ብዙሕ ግዜ ደጋጊምና ተዛሪብናዮ ኢና ቅድሚ ጄኖሳይድ ኣብ ትግራይ ምፍጻሙ እንታብ 2010 ዓመተ ምህረት ፍላይ ኣነ ኣብ አዲስ አበባ ኣብ ዝነበሩ ኩሉ ናይ ትምህርትን ስልጠናን ሓላፊ ኣብ ዝነበሩ ኩሉ ኣብ 4 ኪሎ ኸይነ ገና ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ሽዑ ናብ ስልጣን ኣብ ዝመጹሉ ግዜ እሞ በትሽዕ ግዜ ድማ ትግራይ ገና ምንም ዓይነት ናይ ሁከት ይኹን ናይ ገለ ድምጽ ኣብ ዘይስምዕላ ሰላማዊ ህይወት ኣብ ዝነበረላ ግዜ ብዙሕ ግዜ ደጋጊመ መልእኽቲ መሓልፍ ነይረ የዚውን ኣብ አርካይቭ ሽዑ ዘመሓልፎ ዝነበርኩ ናይ ትግራይ ሓንቲ ኣብ ኢትዮጵያ አካል ዝኾነት ትግራይ ሰላም በመዃና እዛ ሰላም ስለዘላ ሙሉ ኣብ ትኻሊ ኣብ ኢትዮጵያ ዘሎ ዝነበረ ሽዑ ትሪእዎ ዝነበርኩ ኣብ ደቡብ አካባቢ ልዕሊ ሚሊዮን ዝፈናቀለሉ ዝነበረ ኣብ ጅማዶ ኣብ ሶማሊያዶ ኣብ ዝተፈላለየ ወዲ ሰብ በአርአያ ስላሴ ክርስቶስ ዝሞተሉ ኣብ ዕንጨይቲ መስቀል ንቁልቁል ተሰቂሉ ጥራይ ዝባን ወፂኡ እንደገና ደሞ ምስሞተ በመኪና ኣብ ዝጉተተሉ ግዜ ኣብዚ ጭንቅን መከራን ኣብ ዝነበረሉ ግዜ ሽዑ ግዜ ጀሚሩ እዚ ዝግበር ዘሎ ኣብ ዓዲ ትኽክል ኣይኮነን ዝብል መልእኽቲ ኣብቲ ማእኸል 4 ኪሎ ብምዃን እናመሓልፉ መጽኢ ቀጺሉውን መረበትና ሃገርና ኢሎም ሊቃውንቲ ኸይቀረ ኣብ ጎንደር ዝነበሩ ኣብ ጎጃም ዝነበሩ ኣብ ባህር ዳር ዝነበሩ ኣብ አምሓራ ክልል ዝነበሩ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ከይቀረ ኣብ ቡርየ ዳሞት ተክለ ሃይማኖት አካባቢ ናይ ቆሎ ተማሃር በተለምዶ ናይ ኣብነት ተማሃሪ ብእምኒ ተቀጥቂጡ ክቅተል ከሎ ኣብ ናይ ጎንደር አካባቢ ብስተሰሓተ ዝተመሓለፈ መልእኽቲ ጨጉሪ ልውጥ ብዝብል ቅጥቅጡ ክሞት ከለው ዘን ኩለይ ኣብኡ ዝነበሩውን ተጋሩ ብትግርኛ ተጋሩ ምዃኑ ክጓሓፉ ከለው ነዚ ነገር እዚ ጠጠው ክብል ይግብኦ ኢልና ክንከራኸር ከለና ሲኖዶስ ኢትዮጵያ እዝኑ ኣይሃቡሉን ነይሩ ቅድሚ ጄኖሳይድ ኣብ ትግራይ ዝኩሉ መከራ ከበጽሕ ከሎ ቅድሚ ምብጽሑ ናይ ኩናት ደመና ክኸድ ከሎ እቲ ናይ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ተሳጊሩ ናብ ትግራይ ክመጽእ ከሎ ሲኖዶስ ኢትዮጵያ ብሽዑ ብዕሸሉ ተሲኡ ከውግዝ ህዝበይ ኣነ ሓላዊ እየ ኣነ ዝጓስዩ ህዝቢ ነንርሱ ክባላዕ የብሉን ኢሉ ኣብ ኣደባባይ ወፂኡ ከውግዝ መፀዋዕታና ተገበሮ ሲኖዶስ ኢትዮጵያ ግን ምንም ዓይነት ነቶም ኣብ ካልኣት አካባቢ ዝነበሩ እኳ ሓደ ድምፅታት ብብፁዕ ቅዱስ አቡነ ማትያስ ይስማዕ እንተነበረ ከም ሲኖዶስ ግን ነዚዩ ምንም ዓይነት መልእኽቲ ከይሃውሉ ሓሊፉ እዩ ዝኩሉ ክበጽሕ ከሎ ብዝበዓሰ ከዓ እቲ ናይ ጄኖሳይድ ኩናት ክጅመረሉ ኣብ ዋዜሙ እውን ጳጳሳት ኢትዮጵያ ብምሉኦም ከይኮነ ታፍቶም ኣባላት ናይ ኢትዮጵያ ሲኖዶስ ኣባላት መማኽርቲ ኮይኖም ኩናት ከም ዝጅመር ቅድመ መጠንቀቕ ቅድመ ኩሉ ቤተ ክርስቲያን ኣብ ጎኖም ክትስለፍ እቲ ዝግበር ኩናት ተቀባላይነት ክነብሮ ኣብ ምግባር እሞዚኣቶም ከዓ ድማ ነቲ ህዝቢ ኣብ ተኻለ መጠን ከእምኑ ብዙሓት ሊቃነ ጳጳሳት ብሽዑ ዝገለጽናዮም ተሳተፍቲ ኮይኖም እዮም ኩናት እንትጅመር ተለውን ብተመሳሳላይ ሸዓ ኣብ ጎኒ ሃገር መከላኸሊ ሰራዊት ኣለና ብዝብል እዳዎም ኣብ ልቦም ገይሮም ሲኖዶስ ጳጳሳት ኢትዮጵያ ነዚ ኩናት ሽዑ ደጊፎም እዮም ብምቕጻሉውን ኣብ ውሽጢ ዝነበሩ ይኹን ኣብ ወፃእ ዝነበሩ ተጠነኻኺሮም ብማተርያል ይኹን ብሓሳብ ይኹን ክሳብ ዋይት ሃውስ ብምእታው ሰላም ንኸይርከብ ሲኖዶስ ኢትዮጵያ ዓብይ ቃልሲ ኣብ ህዝቢ ትግራይ ፈጺሙ እዩ እሱ ጥራይ ኣይኮነን ዝገይጋ ናይ ሲኖዶስ እሱ ጥራይ ከይኮነ ገና መንግስቲ ኢትዮጵያ እኳ ዘይወሰኖ ሕገ መንግስቱ ዘይፈረሰ ዋላ እኳ እንተኣተወ ናብ ትግራይ ናይ ትግራይ ኣካል መሬት ናብ ዝኾነ ሕሞራ ይኹን ጸለምቲ ይኹን
ويدما والقايت صقدي يكون ازيو العليو ايه ناب نعدم حرنا محرا خلل كليلو ايه يزبل كان منغستي دمص خيوصه وي منم عينت اواج كيتعوجه ناب مسناي مكلاخيا زاتو حيلي اب حموران زنبر حزبي اب حمورا زنبر محدرا بيتخنت بتግራይ زنبر ستيت حمورا افناقيل بمدرباي صلمتي يكون والقايت صقدي يكون حمورا يكون زنبر نايتا بتግራይ زمرح زنبر حاجر سبكت منم عينت محرت بزيبلو بقطتا يا اثيوبيا سينودس تاب تግራይ منزعو ناي بعلو لقاጳስ بغندرك مرح غير وي تعبي قطفز غورش ማለት شعون تقاوم حلفنا بتمساسلاي بدو اكباب بعلامات اكباب زنبرون بتمساسال ملكا كمزي غيرو ناي ابزي ملكتو اتي كلنا خم نفولطو ايغور سبكت زقاقوم حساب نفولطو زنبرنا بتناي منغستاوي مواقر بزخدو يخيد نيو اب تግራይ ግን نا ኢትዮጵያ ሲኖዶስ حدا نتناي تግራይ ሀገረ ስብከት ዝነበረ ሕሞራን ጸለምትን ወልቃይት ጸገዴን ደቡብ ትግራይ ዘሎ በሙሉ ዚዩ አላማጣ ጀሚር በሙሉ በሓደ ጊዜ ነጥቆ ይናባሉ እቲው شعون ملختينا حلفنا ታው ብዝቅጽል ብጣም ብዘግርም ከአ እቲ ናይ ኩናት ምድጋፍኩም ዘሎ ኮይኑ እቲ ጸረ ሰላም ኮይኑ ምቅጻልኩም ዘሎ ኮይኑ እሞ ናይ ትግራይ ቦታትና ኣብ ዓለም ዘለና ግደፍ እንዳበልናዮ ሕዚ ከዓ ድማ ኣዝዩ ብዘስደምም ኣብ ክንድን ሰላም ኣብ ክንድን ፍቅሪ ኣብ ክንድን ንስሓ መምጽኡ ትማሊ ቅርትማሊ ኣብ ዝገበረ ዋዕላ ድማ እንደገና ኣብ ደቡብ ትግራይ ቅድመቲው ነጥቁ 6 ወረዳታት ተገይሩ ዘይፍለጥ ነጥቁ ናይ ኢትዮጵያ ሲኖዶስ አጥቅምት ኣብ ዝገበረ መልአቶ ጉባኤ ዝብል አጠላላ ጉባኤ ብዝብል አጽዲቁ ታባአትን ነጥቁ ታፍት ዝነበረ ናይ በማይጨው ሀገረ ስብከት ዝምርሐ ዝነበራ ወሲዱ ናይ በዓልተን ሀገረ ስብከት መስሪተለን ይይሉ ቅድሚ ሕዝንቲ ህዝብና ናው ቅድም ምላሱ መምሕዳሩ ናብ ትግራይ ቅድም ምላሱ بزمن بلصقنا حيزو وبزنبره وسيدو ونيرو شعوس من البات تناي تግራይ محدراونا اسله زي كده توم تسددون ስለዚህ ተመለሱና መረበቶም አግባብይልና ቋንተ زي አመናሉ ምስትስህተቱ እዚው ስህተትዩ ክምለስ ከሎ ማዓልቲ እትርስተ መሪየት ናብ ጥንት ቦትኡ አብስተመለሰሉ ጊዜ ክንበጽሕሉ ኢና ደሓን ግድ የለን ኢላ ተጸቢና ነን ذيك عاد ما فقد እግዚአብሔር ኮይኑ ምንም እንኳ ሙሉ በሙሉ ወሕስና ዘለዎ ሚጠት እንተ ዘይኮነውን ተሰታው ወጽም ዝነበሩ ምሕደራታት አብ ኮረም አካባቢ አብ ኦፍላዝ ነበረ አብ ናይ ኮረም አካባቢ ጠላላዝ ናይ ደቡብ ዝነበሩ በሙሉ 6 ወረዳታት ተይቀረ ናብ ምሕደሩ ተመልሱስ በመንበረ ሰላማ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ ብዝተመደቡ ብፁ አቦና አቡነ ሊባኖስ سر زملاح خوينو كلنا ون كيدنا أصنعنا نحجزنا أبزلنا له تمالد ما سينودس إثيوبيا إندجنا تغي تلمت إتي حزون إتتلمتون كنديز أكل أب حزب تجراين أب تجراين زلوا اللي يتحزون محرت زي تدالو مخانو تمالي ملأته جبائي من قام خنديز أكل دقفوا بزول تزيفلتكو محبر ቅዱሳን ዝተባሃለ ድርጅት ከም ዝገለጾ አብስተፈላለየ ድማ እንደገና ተገይሩ ዘይፍለጥ 6 ወረዳታት ራያ ሀገረ ስብከት ኢለ መስሪት አለሁ ይሉ አዋጅ አውጀሉ እዚሁ ዝባአሰ እንቀዳሚታ የአኪድ ሐሪታ ከም ዝበሎ ትማልዝ ሁሉ ዝፈጸሙ በደል ከም ዘሎ ኮይኑ ሕዚ ድማ እኳ ፎይታ ሰላም ኣብዚሁ እንደሃለና እንደገና ድማ ሐዚ ነጥቁ ምንለና አን እንዲይሉ مستفلا أكلات شرحه فلاي زلوناي بوليتيكا أتموسفيرون بمرأي زي تسفى بمقبار بزو عاون ديوس قرص تملسهم نابزيخ مرحو اندقنا وندمو نايب عالم حاجر سفكت غير اللخيلو عواج عوجل سلازي كم تنوي زبولو آن زبولو سينودوس إثيوبيا ليك أنا بأباسات إثيوبيا اسكت أتأولكم اسكي أستوعلو
أزيو ديو أنت أخم تجور زلهم أزيو حزب تجري انتهي مالتيو أبرز حزب تجري منجست كله منهم كحاجر كوي بمنجستي تزي تعوجكو أبزي كونا يبقى على زخون محدرة كله هاي ما نتعود ما بستخ بمسارة دقمة على ممرحين على مسودقة الزارة وريقبا ويس شديش تورداتات نتي أنا خيرنا لنايلكم حزون ناوم خيادي سلازي زرقي أبيم عالم سم أنزل لها وجني سم نزل لهم بوتاتي عدتاتي حواتي لب بلو كنديزا أكل حزون انتخونا أب حزب تجراي أب بيت خريستيان تجراي كنديزا أكل كان خمس الله كنديزا أكل كفاءات كم ذلوا من اللي يزن بزمسل حزون بتعم بزحفر بزوج قدس باترياري كوز مرحوه ناي رايا كبابش يدش تورداتات حاجرس كتير مصري تملو حزون نرقص تجراي نرقص خبالع ننسو خبالع اتم ناي بوليتيكا سبات بزفت أروه نقع بمتكام يمثل كم زعين الزبالة غيرلو سلازي مالختي أنت حزب تردع أنت حزب تري لك حزون انتاي يدقسل كخمزلو استوعب حزون أنت بالتفلالي من قدي أبكل التفسلستة ويكا تعرف كوين كان النسخات الناقص اللي خاطرنا بوليتيكا حيلتات انتو دم ناس انتو حزبنا حزون استوعب محرات زي ولو أكايد يزيو بمنفساو انترينا يوون أكايد خبيديو منجست نايبل سجنا منجست قا زي وسونو نا إثيوبيا سينودوس جن أبناء تجراي مريت أتيو شديش تورداتات حجر سكتي المصري تلو زيو عبية المد عبية خدت حزون اتيز تمالز جبرو زي تتسلو نسلام منم عينت دلو كم زي كونه زرق سلزغونه حزبي زيو بزجب خطر الدقوي جبعكم يو زيو رجس أني أيه قدوس سينودوس أرثوذكس هادو بيت كريستيان تجراي بحاسر جزية ملخت خوالو يزبل أمنة اللني نجر كن كساب قدوس سينودوس تجراي علول زخونه بعقبابو كساب زخد كن كسب بس لزين بعلتو كوهاب سلزجب ملصق كوهاب سلزجبا أنا قاعد كساب تاش قدم جنبكم تفولت كساب لومي أبكم زعين الزبل ملختي من تهزبين من تخمر هزبين من تهايمانوتين هانت معلتو وقت حلفن سلازي كل كم زعين الزبل كفاءة النار أنا جزي خنوة سلازين خل زي قديمة ملختين محلف له سلازي أنتم عبد دسابة أبسينودوس إثيوبيا وش تزلهم سمعنا تترجموك سمعوا أخون كترجموا لكم يوم رجس أي نعيه دحرون بمحرنيا خزاربوكم يه أنت لو عاوزني أخون تجرينيات سارو بوتات اللي كان باباسات وانت خونه انت عايز جبر زلوا الاستقراي تمالس ناي جينوسايد كوينا سرز نبره تتنفسلو اندبتاي نبرن بيجكابصو وقدوس اونه ماتياس موت يمصا مني حدغن فقر لكريستوس كم زبله كاب حزبي كاب تግራውነት ላይክ يكونس كاب حزبي كاب زغواسيو حزب تግራይ يكون حزب اورومو يكون حزب لايتا يكون هاديا يكون كمباتا يكون عفار يكون بيرشانغول يكون اغاو يكون قمانت يكون امحارا يكون زخونه حزبي انا كاب زغواسيو حزبي من يخفانا على ليلم تفولتيخو ما بتግራይ زخل خفصم تبيعم وصيوم نا يبونتهم سرح سريحمي حزب ግን ምክንያት ይብልኩም አብ ትግራ አብ አደም ሐር አብ ኢትዮጵያ ዝኒኹም ትግርኛ ተሰምዑን ነዚ ትርዱና ቦታት እዛ አይነት እዚ ወጊድ ክትብሉዎ ትክክል አይኮነን ክትብሉ ተቃውሞ ትኽሉ ይኹም እዚ መሕላፍ ማለት እዚ አወንታው መቅባል ማለት ሕቶ ምልክት ዘቅምጥ ስለዝኾነ ሲኖዶስ ኢትዮጵያ ሕዝቡን ከምቲ ነብይ እግዚአብሔር ዝበሎ ተመየጥ ሀበ እግዚአብሔር አምላክከ ናብ እግዚአብሔር አምላክካ ተመለስ ከም ዝበሎ ሲኖዶስ ኢትዮጵያ በእውነት ናፍቲ ሐላፍነት ዝሃበካ ናብ ወይታኻ መድኃኒኻ ኢየሱስ ክርስቶስ ናፍቲ ሙሉ ክትጓሲ ዝሃበካ አባጊዕን ክትጓሲ ክትሕሉ ቤዛ ክትኮን መጋቢ ክትኮን ኖላዊ ክትኮን ናብዚ ሾመካ ናብዚ አዘዘካ ናብ ወይታኻ ናፍቲ ርእሰ መንበር ናብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክትምለስ
نافتي حلافنا سلطان ذهبك ناب أملاحك ناب قويتها ناب مدحنك ناب يسوع كريستوس كتمل سمو عباقعها انتابت بتنا تمالي عبلع لباقعها موتك أوجه كله عباقعها قويتها دم زدحنا كتحلون بحلاف الناس تقبلك ينقل فقدوا عنا بلا عددا ناي تخالوخ أبزقنا على جزء نسخاون بعلق حدا كم ناي تخلقون كذا نبركا حزد ما عندنا أبز عين الزلكا أنا بتهزلات النهارية والنتي أمكر الله أمكر ترايك يكونه قصصون الله تم حلف الله نسلام تنك تخون الله نسحات تنك تخون الله كن إذا حسكا ناي سلام كوميتيا وغيره أو نأجلا ناي سلام خونو كمي غيركا كاب حنتيت مايدو خمت هاريا زبولوسي كاب حنتيت مايدو تعومن مريرن دي وصيو أي وصنكو كمي غيركا بزيت مالي نابتك ناي تغراي زخونه رست ازنبر هاجر سكت كفيلكا أبراهيم هاجر سكت تقعون كلها بتمساسلاي كع سلام زغورو بوتات مريض اختبر كمي يتدفر الله سلازي زيو ابي يسحتت الله ننساخت ملس كترو ما يغبا انا سخاتكم سلازي وسنكم صباحنكو اونا اجلس تباله ابز بوتا زي مصيو هاجر سكت مرح خوني زبل امنت كندزي اتاكل امنت يبلي حزبنا قليل حزب يكون حزبنا مكر يفلطيو نحنا نهيمانوت بوتاتنا ون ابوتاتون ازي سالنا بقليل نوريو ነገር አይኮነን እዚሁ ካብ ሃይማኖቱ ውን ዝዘለለ ናይ ህልውና ናይ በምድር ናይ ዝደብር ናይ ህልውና ናይ ትግራይ ህልውና ጉዳይ እዚሁ መንበር ሰላማ نحنا ጳጳሳት ይኹኑ ሊቃውንት ትግራይ ጥራይ ዝገዶም ጉዳይ አይኮነን እዚሁ ከም ህዝብን ከም ትግራይን ከም መሪሕነት ትግራይን ከም ናይ ህዝብ ኣብ ትግራይ ዝኒኹም ናይ ፖለቲካ አካላት ግዚያው መንግስት ኾንካ ተፈላለኹም አካላት ኣብዚሁ ዓጭብኩም ክሰርሕሉ ዚና ሃይማኖት ይትብልዎ ነገር አይኮነን ተቆሪሱ 46 ይኹን 7 ሀገር ስብከት ከድከሎ እዚሁ ዘይነበረ ስርዓት ክተክል ከሎ ናይ ኢትዮጵያ ሲኖዶስ ሃይማኖት አይኮነን ዘስፋሕ ዘሎ ፖለቲኪ ዝጻወት ዘሎ ምድር ትግራይ ዝቆራርስ ዘሎ ገናት ናይ ካሊ ዘሎ ኣብ ኢድ ካሊ ዘሎ ጋና ከመለሰብ ንጽረው ለጊዜ እንደገና በዚ ዝሕለፈ ሲኖዶስ ኢትዮጵያ ትክክል አይኮነን ስለዚህ ክሳዕ መዓዘ ይኹም ለምን ትተከሉ ለምን ታይኹም ኃጢያት ተخلقም ዝበሎ ለምን ታይኹም ኃጢያት ተخلقኩም ሲ ፍረሞት ትቀስሙ ወይ ካትእክቡ ከም ዝበሎ አነ ያአክል ይኾነኩም እንዶ ናብ ልብኩም እንደ ተመለሱ ማሐርጎ እንደነ ህዝብ ትግራይ እኮ እያ አክሱም እኮ እያ ነራዲኹም ጽዮን እኮ እያ ዲኹም باورو እኮ احنا ኣብ ትግራይ አይና ቆምልኩም ትምኩሕ ትዛረው እኮ ታባይና መጽላይኹም ትብሉ ንምንታይ ዳ ከምዚ ሕይኸ ተድሚው ኣለኹም ስለዚህ ስነደስ ኢትዮጵያ ኣብዚሁ ክትሪኡ ይግባ ስለዚህ ኢትዮጵያ ክብል ከለኹ ኣብኡ ዝኒኹም ጳጳሳት ሊቃነ ጳጳሳት ኣስተውዕልባ እንዴ እንታይ ዲ ተልኾና እኮ ዝተዋሃበና እኮ ስምዖን ወልደ ዮና ታፈቅረኒኑ ፈድፋድ እምእልኮ እዩ أباقي تفوت ون ندحر كوين أباقي أي حال كوين أينا أباقي هم تحلو ذلو هنا باقي كوين تودي أنو كوين العلم الشحات العلم اللي أنو كوين تودين كسابي كو تهزب تقرأي كو تودين ساعتكم كن دحروا على بريتوريا كوا وعلى بريتوريا خفت أمل الله لكم كوا حنت معلتو كو تسأنو تفتروا أي تراءهم من مخنياتو على بريتوريا دحر تفتسيمو اتناي تقرأي رستمريتم كملسيو تقرأي وندم نام نور هو توقت ملسيا سلام كتركب يا سلازين أتكاتكم ناي تقرأي سلام مخوا نات أنت بوتا مملاس نعهاتكم كم سقعت سلتري وزلهم دحري وعل بريتوريا قام تقولنا حنت معلت هزونا يساق يلو لكم كتدا هاي واي سمعنا أنا زعما اختيزيا ملسوا استغاخلوا بخالي من قدي ازيو بوليتيكي نا إثيوبيا سينودوس منفس قدوس يمرحو إيل كان مزراب زي شكري خوينني حزي نريو لناكو حلف حلفو ميديا تتصاويبو مزنيو نحنا انت زي مرحنا يان سينودوس إثيوبيا نما تغلاي بيتا كنت إثيوبيا عالم كمستودع زمسلوم لوم نحنا اينا فترتان نحنا اينا قبرتان نحنا ترايب سلطان زولو بعال بصو اونا ساويرس بممراز وانا سراسكاي واي وللو
ህዝብ ትግራይ ክመውት ክሳቀ ክፍጨፍ ከሎ ግን ሓደ ዝኾነ ሚድያ ሓደ ዝኾነ አክቲቪስት ሓደ ዝኾነ ትግርኛ ይዛረብ አማርኛ ይዛረብ ምንት ህዝብ ትግራይ ግን ዝጨውህ ይረናል ነገር ግን አቡነ ሳዊሮስ ዝተባሃሉ አቦ ስራስካይ ምንታይ ኮን ይሉ ግን መሪየት ቁጥ ቢልዋኒ እዚሁ ክርስትና ይኮነነ እዚሁ ፍጹም በክርስቶስ ሚዛን ክን ብናይ ክርስቶስ አይን ክረብ በመጽሐፍ ቅዱስ ሚዛን ክን ምዝሮ ፍጹም ስህተት እዩ ስለዚህ አቡነ እገለ ዝብልጽሉ ኣብ ኢትዮጵያ እንዲያውም ታሪክ ክነግረኩም አቡነ ሳዊሮስማ ኣብ ትግራይ ኣብ አዲስ አበባ ዝነበሩ ተጋሩ ሁሉም ክእሰሩ ከለው ጄኖሳይድ ክፍጸም ከለው ንሶም ኣብ ዝነበሩሉ ሃገረ ስብከቶም ኮነ ንሶም ብላዕሊ ኣብ ዝመርሕዎ مسكايزنا المدهاني ألم نور أبوتاتنا ولا حد تجراوي حلفهم نموت كم زيهاو سمعنا أيوينا بس وايد خوينا مية إنكي أب تجراي ونتقونا مسمسة أكبابيهم حيزهم سباتهم حيزهم نتاز موتة هاجر نتاز بزح زدميت تجراي كريو إنديهم ناب تجراي مسيهم نبعتهم الراجفون كده كم زيهم زبولو من تاي تشو متوايل عالم يقول الله ناي تجراي مريت ناي تجراي هاجر سبكت كم حنباشا خد قرارسو هلو جن هذا قاتسيو نمنتاي نتنحبا وبمنجستم نمنتاي تاي قديلو أبزلهم مسنحو سلام كفتريو كل زراربينا كل مايتنا كبهال نيرو سلازينا لما أنتم ملختي أنتم لك أنا باباسات إثيوبيا بحق قواسيت خونو بحقنا أملاخ من قد تختلو تابسحتكم تملس بل زيا بتجرين يا زلمة حلفايا أنتم أب تجري أب عد إثيوبيا زلهم أبوتات تجرين يا سمن كلهم تركم من قرولي أكل زلهم يقول زيا ملقتي تبصح زيا بهر أملاخ عين ربنا يبرحلنا سلام نهزبنا سلام من العالم يقبرنا آمين ድምጽ ህዝቢ